پٿر دل، پٿر دل، پٿر دل. هي ادا ماستر پي، هي ڪڪڙ جو جوس اٿئي. ها ادا ماستر، مون پنهنجي هٿن سان خاص تنهنجي لاء ٺاهيو آ. ڀاڄائي، اسان جي امڙ زنده هجي ها نه، اها به ائين ئي چوي ها. ها ادا ماستر، ڇو نه، اسان ڀائر ته هڪ ٻئي جا امڙ ۽ ابا آهيون. ها ادا ماستر، توهان ڏير مون کي ٻچن ۽ ڀائرن جيان ئي پيارا آهو. اها ڳالهه مون اڳ ۾ به چئي آهي ۽ توهان جي خذمت ڪندي مون کي دلي سڪون ملندو آهي. ها ڀاڄائي، ڇو نه توکي سڪون ملندو. امڙ جو خدمت ڪندي آ ٻچڙن جي، ان کي ته دلي سڪون ملندو آ نه. ادا ماستر، تون هاڻي گهڻو نه ڳالهاء. گولي لڳڻ وقت توکي مغز ۾ به ڌڪ لڳل آهي. تون هاڻي آرام ڪر ته مان وڃي محراب جي طبيعت پڇي اچان. ها دودا، جائي به ادا محراب جي طبيعت ڏسي اچ، صحيح آهي يا نه؟ ادا، مون پاران به ته محراب کان پڇا ڪجان. ها ادا ماستر، اول تون رڳو دعا ڪر ته محراب هوش ۾ آيو هجي. رب ڪندو ته محراب کي وڌيڪ تڪليف نه ملندي. چڱو ادا، مان وڃان ٿو محراب ڏانهن. ڪاموري ڌيء، تنهنجي اکين جي ڳوڙهن جي رواني ڏسي مون کي ائين ٿو لڳي ته تون وارث خان سان شادي ڪرڻ ۾ خوش ناهين. نه جيجا، ائين ته ناهي. ته پوء تنهنجي اکين جي پسيل پنبڻين جي پيغام کي مان ڇا سمجهان؟ مان ۽ ادا سانول جي سڪ. ڌياڻي ۽ سانول سان ملڻ لاء وارث توکي موڪليو ته هيو نه؟ ۽ توسان گڏ اهي ڀورو ۽ چنيسر به هليا ها. ها جيجا، اهو صحيح آهي. هي به صحيح آهي، هو به صحيح آهي. جيڪڏهن سڀ ڪجهه صحيح آهي ته پوء مهرباني ڪري منهنجي حويليء ۾ اهو روڄ راڙو نه ڪر. بند ڪر اهو روئڻ. ان سنگهار خان کي وڏي چوچڙي لڳي آهي ته باک مون سان گڏ هئي. غيرت جو مظاهرو ته ڪن ٿا پر غيرت جو ذرو به نه ٿا ڌارين. اصل ٽيپو ئي ڪونهين. باک کي به سورٺ جيان گم ڪرڻ جي چڪر ۾ آهن. جيستائين جيجان حڪم نه ٿي ڪري، اسان جا به ڄڻ ته هٿ ٻڌل آهن. باقي انهن سالار خان ۽ سنگهار خان کي خارش ڏاڍي آهي. هڪ نه هڪ ڏينهن ٻنهي ڀائرن جي خارش مان لاهيندس، مان. اهڙو ته سبق سيکاريندومان جو وڏيرڪي به وسري ويندن. اصل دماغ ڪم ڪرڻ ڇڏي ويندن. ڇو ته دودو دڙڪو نه، دهمان نه، دهشت جو نانء آ، دهشت جو. ماسي، امان ۽ بابا جي ڏاڍي سڪ لڳي آهي. فون تي ته ڳالهائيندي آهيان، پر الائي ڇو سڪ لهي ئي نٿي. امڙ عابده، اها به ڪا ڳالهه آ؟ امڙ ابي کان وڌيڪ ڪو ٻيو رشتو آهي ڇا؟ ماسي، ان لاء ته چوان ٿي مان شهر ڏانهن چڪر هڻي اچان. چڪر هڻي اچان؟ ڇا مطلب؟ ڀلا وري موٽي ايندينء ڇا؟ ماسي، ڀلا مون مان تنگ ٿي آهين ڇا؟ نه امان، منهنجو مطلب اهو ناهي. تنهنجي صورت ۾ مون کي الله سائينء ڌيء ڏني آهي. هاڻي ٻچن کان ڀلا به ڪوئي تنگ ٿيندو آ ڇا؟ ماسي، سچ ۾ مان توهان کي پياري آهيان. ها امان، اها به ڪا پڇڻ جي ڳالهه آهي ڇا؟ تون مون کي ڪاموري ڌيء وانگر پياري آهين. ماسي، تون به منهنجي امڙ جيان آهين ۽ توسان مان غلط بياني ڪيان ته صحيح نه آهي نه. مان واپس اچي ويندم، ڇو ته منهنجي ڊاڪومينٽري فلم اڃا اڌوري رهيل آهي، ان کي واپس اچي مڪمل ڪندس. ها امان، سئو ڀيرا اچ، تنهنجو گهر پنهنجو آ. ابا سانول، ٺهي سنڀري ڪاڏي ٿو وڃين؟ امان، جيجا ڏانهن وڃان ٿو. پٽ، ڪاموريء سان ملندو اچجانء. امان، مان ڪوشش ڪندس. باقي جيجا وٽ وڃي ڪاموري ڀيڻ سان ملڻ جي ڳالهه ڪرڻ هر دفعي مون کي عجيب لڳندي آ. ڇو پٽ، ڇا ڪاموري تنهنجي ڀيڻ ناهي؟ آهي امان، آهي. ڪاموري منهنجي ڀيڻ آ. ان ۾ منهنجو ساهه آ. پر جيجان اڳيان بار بار ڀيڻ ڪاموري سان ملڻ جي ڳالهه ڪرڻ. ڇو ماسات، رشتن جي ملڻ ۾ عجب جي ڪهڙي ڳالهه آهي؟ ماسات، اهڙي ڳالهه واقعي به ناهي. اهڙي ڳالهه ناهي ته پوء گهٻرائين ڇو ٿو؟ مان ڪاموريء جي ماء آهيان، جيڪڏهن تون اوڏانهن ويندين ته توکي ملڻ لاء ته چوندس نه. اسان ڪاموريء جو حال به نه لهون ڇا ته هو ڪهڙي حال ۾ آهي؟ ڇا ڪاموريء کي مان ڄڻيو ناهي؟ لڌي ناهي، لڌي، ڄڻيو اٿم ڪاموريء کي مان. ۽ وڃين ٿو ته ڪاموري سان ملي اچجانء. حاضر امان، حاضر، مان ڀيڻ ڪاموري سان ضرور ملندس. تون مون کي ائين ڇڏيندينء ڇا؟ مهراب کي هاڻي هوش اچي ويو آهي، گهٻرائڻ جي ڪا به ضرورت ناهي. مهراب، نئين زندگي مبارڪ هجي. ها مهراب يار، توکي هوش ۾ ڏسي دل ڏاڍي خوش ٿي آهي. ادا، اهي سڀ توهان ڀائرن جون دعائون آهن جو مان اڄ زنده سلامت آهيان. ها واقعي به مهراب، اسان ٻنهي ڀائرن ڏاڍيون دعائون گهريون آهن. ها مهراب، اسان ٻنهي ڀائرن تنهنجي لاء وڏيون دعائون گهريون آهن. توکي ڀوري ته ادا ماستر سالڪ کي دادن ۽ شيرل وارن زخمي ڪري وڌو آهي. ڇا؟ هن مريض سان اهڙيون ڳالهيون نه ڪيو ته بهتر. نه مهراب نه، گهٻرائڻ جي ڪا به ڳالهه ناهي. ماستر به هاڻي هوش ۾ آهي، بلڪل ٺيڪ آهي. باقي انهن دشمنن کان پلاند مان وٺندس. مان! دادن، جهولا شروع ٿي ويا، اڃ به هر هر ٿي لڳي. اڃا تپندا، ٻڌو نه اٿو ته ڪانء جي اک ٿي نڪري، اهڙا تپندا آهن. اها اڃا ٽائيم ٿيو. وقت گذرڻ سان ٿيندا. ڇوٽو، بابا پاڻي ڀري آ. بسم الله الرحمٰن الرحيم. وڃ بابا. السلام عليڪم سنگت. وعليڪم السلام ويهو ويهو. ڏيو حال احوال. ڀلا ڪو دشمن نظر تي چڙهيو؟ دادنا سان چوطرف لامارا ڏئي موٽيا آهيون. ربو ۽ دودي وارن مان ڪو به نظر نه آيو. ها شيرل، سوڍو صحيح پيو چوي. ها شيرل، جي ملن ها ته اسان ڪا نه ڪا خوشخبري آڻيون ها. پوء اهي لامارا ڏئي ڇو موٽيو؟ ڪو نه ڪو ڪرشمو ڪيون اچو ها. ها سوڍا، اهي خالي ڦيرا ڏئي ڇو ٿا موٽو؟ ماڻهو ڪجهه انتظار ڪندو آ، مورچا بند ٿي ويهندو آ، ڪو نه ڪو دشمن سامهون اچي ويندو آ. پوء دشمن کي اک جي نشاني تي رکي اهڙو ته ڌڪ هڻبو آ، جو دشمن جا لڱ ئي ڪانڊارجي وڃن. شيرل ته هميشه دشمنن جون دانهون ڪڍيون نه دانهون. شيرل، دشمن جون اهڙيون ته دانهون ڪڍنداسين، اهڙيون ته دانهون ڪڍنداسين جو ڪنهن کي خبر ئي نه پوندي. سوڍا اسان کي رڳو دشمن جون دانهون ناهن ڪڍڻيون، ان جي کل به اڏريڻي آ، کل. ها دادن، دشمن جو برو حشر ڪنداسين. دشمن کي اهڙو ته سوگهو ڪبو جو پاڻ نه ڇڏائي سگهندا. پاڻ ڇڏائڻ ته پري جي ڳالهه آ. هٿ اچي ويا نه ته اهڙو سوگهو ڪندومان جيئن سينٽر جيل ۾ پهچي ها. ڇو ته شيرل جو دشمن شيرل کان پاڻ ڇڏائڻ جو سوچي به نه، اڳ ۾ ئي غرق ٿي ويندو. ڇو ته شيرل شينهن آ شينهن ۽ شينهن جڏهن گجندو آ ته دشمن کي لڪڻ جي جاء به هٿ نه ايندي آ. منهنجي ٿيڻ واري مڙس جي لا تنهنجا ڪڍيل لفظ ڪنهن گار کان گهٽ ناهن. ڪاموري، ڀيڻ! تنهنجي لفظن مان ادا سانول جو لحاظ ئي ختم ٿي ويو. مان سالار جو موت ٿو چاهيان. مان ان کي زندهه نه ڇڏيندس. مان ان کي هاڻي جو هاڻي ماريندس. ربو، دودي کي مان پنهنجي حيثيت اڃا ڏيکاري ڪٿي آهي ته هن کي منهنجي حيثيت جي خبر پوندي ڪيئن ته سنگهار خان ڇا آهي؟ ته پوء رئيس حڪم ڪيو ته اوهان جي حيثيت ڏيکاري اچانس. پٿر دل پٿر دل پٿر دل پٿر دل پٿر دل. पत्थर दिल पत्थर दिल पत्थर दिल। اچ پٽ سانول، ويهه هتي. چئو پٽ سانول، ڪهڙي ڳالهه آ؟ جيجا. چوڻ به چاهين ٿو ۽ چئي به نٿو سگهين. جيجا، هو باک. باک لاء پريشان نه ٿي. هو صحيح سلامت منهنجي حويليء ۾ موجود آ. شڪر الحمدلله. جيجا، مان ڏاڍو پريشان آهيان. پٽ باک کي ربو کڻڻ آيو، پر دودي ان کي ناڪام ڪري ڀڄائي ڇڏيو. اهو ئي ته جيجا مون کي ڀؤ هيو ته متان سالار ۽ سنگهار خان جا ماڻهو هن کي ڏسن، وڏي واويلا ڪندا ۽ باک کي کنڀڻ جي ڪوشش ڪندا. سانول پٽ، مون کي يقين آهي، جيسيتائين دودو ۽ تون زنده آهيو، منهنجو راڄ هتي قائم آهي ۽ قائم رهندو. پوء خبر ناهي ته الائي ڇا ٿيندو، ڇو ته مان توهان جون زندگيون به خطرن ۾ وجهي ڇڏيون هيون. نه جيجا، ائين نه چئو. توهان جي مٿان ته اسان جي جان به قربان آهي. توهان ڏانهن دشمنن جا هر وڌندڙ قدم ڪٽي ڇڏيندس. اچ ڌيء ڪاموري، ويهه هتي. ادا سانول خوش آهيو. اما ڪيئن آهي؟ ها ڀيڻ، مان به خوش آهيان ۽ اما توهان کي دعائون ڪري پئي. ها پٽ، مائريون دعائون ڪيئن نه ڪنديون. اهي دعائون ئي ته آهن جو ڪاموري ڌيء هن حويليء جي نونهن ٿيڻ واري آ. ڇو ته ڪاموريء ۾ منهنجي نونهن ٿيڻ جون سڀ فضيلتون موجود آهن. معاف ڪجو جيجا، پر وارث خان ۾ ڪاموري جي مڙس ٿيڻ جي لاء ڪا به فضيلت ڪانهي. سانول! زبان سنڀالي ڳالهاء. وارث خان ڪو ايرو غيرو ناهي، منهنجو پٽ آ. پٽ! پر جيجا توهان جو پٽ هڪ وحشي آهي. اڳي به اسان جي عزتن جو هن ڏي حساب رهيل آ ۽ مان ڪڏهن به نه چاهيندس، ڪڏهن به نه چاهيندس ته منهنجي ڀيڻ ڪاموري جو ور هڪ وحشي هجي. سانول، منهنجي ٿيڻ واري مڙس جي لا تنهنجا ڪڍيل لفظ ڪنهن گار کان گهٽ ناهن. ڪاموري، ڀيڻ! تنهنجي لفظن مان ادا سانول جو لحاظ ئي ختم ٿي ويو. ڇو؟ ڇو ڪاموري؟ مان ايترو ڪري پيو آهيان جو تو مون کي ادا سانول چوڻ به ڇڏي ڏنو آهي. جڏهن تون منهنجي زندگيء ۾ زهر ٿو ڇٽين ته ڇا مان تنهنجي مٿان گل نڇاور ڪندس؟ هرگز نه. وارث خان سان پيار جو پرڻو مان سوچي سمجهي پئي ڪيان. هي، هي تون ڇا پئي چوين؟ مان صحيح پئي چوان. تون ڪاموريء جا لفظ ٻڌا يا اڃا به ٻوڙو آن جو سمجهي نٿو سگهين؟ ۽ ها، جيڪڏهن ٻڌو اٿئي ته پوء انهن ڳالهين تي وڃي غور ڪجانء ۽ شاديء واري ڏينهن اچي ڪاموريء جي مٿي تي شفقت جو هٿ رکي وڃجانء. برابر، برابر جيجا. اڄ جيجا سان گڏ منهنجي ڀيڻ ڪاموري به پٿر دل هجڻ جو ثبوت ڏنو آ. ها جيجا، پٿر دل هجڻ جو ثبوت ڏنو آهي. ڇو پنهنجن مان احساس ختم ٿيو ۽ رت جا رشتا ٿيا دشمن مثل پٿر دل پٿر دل پٿر دل پٿر دل پٿر دل پٿر دل پٿر دل. جي عابده. محراب ڪهڙا حال اٿئي؟ منهنجي ڪري جيڪي توکي زخم رسيا آهن نه. مان ان لاء ڏاڍي ڏکاري آهيان. نه عابده نه، تون فڪر نه ڪر، دشمن جا ڀاڳ ڀلا ها جو هو ٻه ها ۽ مان هڪ. هڪ تي ته مان به حملو ڪيو، پر ٻئي مون کي زخمي ڪري وڌو. محراب گهٻراء نه، منهنجون دعائون توسان گڏ آهن. مون کي يقين آهي ته تون تمام جلد. صحتياب ٿي تون ٻيهر دشمنن سان جهيڙو ڪندين. عابدان دشمن کي مان به زنده ڪونه ڇڏيندس، ڇو ته محراب منڇر جو ميرو پاڻي ضرور آ، پر پنهنجي دشمن کي ٻوڙي ٻوڙي ماريندو آ. مون تي حملو ڪرائي سالار سمجهندو هوندو ته وڏو مڙس ماڻهو آهيان. سالار کي خبر ناهي ته ماستر سالڪ جنهن مٽي مان ٺهيل آهي، اها سنڌ ڌرتي جي چيڪي مٽي آهي، جنهن ۾ وفا ۽ بهادري شامل آهي. ادا، تون بيٺو ڇو آهين؟ ويهه نه، دوا نه کائيندين ڇا؟ نه ڀاڄائي نه، مان ايترو ڪانئر نه آهيان جو سالار جي انهن اٽڪن ٻٽڪن کان ڊڄي مان هتي ليٽي پوان، مان نه کائيندم دوا. ادا، تون آخر چاهين ڇا ٿو؟ ڀاڄائي، مان سالار جو موت ٿو چاهيان. مان ان کي زنده نه ڇڏيندس. مان ان کي هاڻي جو هاڻي ماريندس. ادا، ادا هي ڏس، مان هٿ ٿي ٻڌان. ادا مهرباني ڪري توهان پنهنجو خيال رکو. ائين ٻاهر نه وڃ. نه ڀاڄائي نه، اڄ اهي تنهنجون ٻانهون سالار کي مون کان نه ٿيون بچائي سگهن. ادا، ادا هي پوتي ميڙ اٿئي. اگر توکي ڪجهه ٿي ويو ته اسان جيئري مري وينداسين. ادي، ماري ڇڏي مون کي، صفا ماري ڇڏي. ڀاڄائي، هيء پوتي پيرن ۾ نه پر تنهنجي مٿي تي ٺهندي. ادا، هن ئي پوتيء جو واسطو. هاڻي ويهه، هاڻي ته دوا پي. ها ڀاڄي، ڏي دوا، مان پيان ٿو. مطلب ته دودي جي مٿي ۾ وڏو تڏو آهي. ها رئيس بابا سائين، دودو ائين پيو ڳالهائي ڄڻ ته توهان جي حيثيت ئي ناهي. ربو، دودي کي مان پنهنجي حيثيت اڃا ڏيکاري ڪٿي آهي ته هن کي منهنجي حيثيت جي خبر پوندي ڪيئن ته سنگهار خان ڇا آهي؟ ته پوء رئيس حڪم ڪيو توهان جي حيثيت ڏيکاري اچانس. نه ربو نه، اڃا اهو وقت ناهي آيو. پهريون ته مان انهن جي جڙ پڪڙيندس، پوء انهن سمورن دشمنن جون گات سان جڙون ڪٽيندس ته جيئن سڀ ويري ڪياڙي ڀر وڃي ڦهڪو ڪن، ڇو ته سنگهار خان جي سٽ ڪري ڇڏيندي آ چڱن ڀلن کي چٽ. ساول پٽ، ڇا ٿيو آ؟ ماسات، ڇا ٿيو آهي؟ وک ئي نٿي کڄي توهان کان. ساول پٽ، ٻڌائين ڇو نٿو؟ ڇا ٿيو آ؟ خير ته آهي نه؟ ماسات، ٻڌائڻ لاء ڪجهه بچيو ئي ناهي ته ڇا ٻڌايان؟ ڏس سانول پٽ، ڳالهه کلي ڪري ٻڌاء، ائين مون ڪراڙيء کي وڌيڪ پريشان نه ڪر. اما، اڄ ڀيڻ ڪاموري رياض جا سڀ لڪا لتاڙي ڇڏيا آهن. هو مون سان ائين ڳالهائي پئي، ڄڻ ڀاء سان نه، ڪنهن غير سان ڳالهائيندي هجي. هن ته سڀ ليڪا لتاڙي ڇڏيا آهن. سچ پڇين نه امان، ڪاموري ڀيڻ جا اهي لفظ ٻڌندي ئي ڄڻ منهنجي پيرن هيٺان زمين نڪري وئي هجي. پر پٽ ڇا ٿيو؟ هن چيو ڇا اٿئي؟ هن مون کي سانول چئي اکيون اکين ۾ ملائي مون کي پنهنجي حيثيت ياد ڏياري اٿئي. ڄڻ مان گڏو هجان. ڪاموري ائين نٿي ڪري سگهي. ماسي، توکي به شابس آهي، تون به سانول کي ڪوڙو ٿي سمجهين. ضرور ڪاموريء کي سانول پٽ وارث خان سان پرڻي کان روڪيو هوندو ته ڪاوڙ ۾ هن چيو هوندو، ان ۾ ڪاموريء جو ڪهڙو ڏوهه؟ ماسي، اهو سانول سان ڏاڍ آ ۽ ناجائزي آهي. سانول کي هن گهر ۾ گهربل عزت نٿي ملي. تون تتيء تي تيل نه هار. ماسي، سانول تنهنجو اڪيلو ئي پٽ آهي ۽ تون دولت جي نشي ۾ اچي اکيون ئي ٻوٽي ڇڏيون آهن. منهنجيون اکيون کليل آهن. تون سانول کي ٽيڪرون نه ڏي. هو پاڻ ۾ ٺهي ويندا. هنن ۾ تون نفرت نه وجهه. ماسي، ڇا مان ڀاء ڀيڻ کي وڙهايان ٿي؟ ٻيو وري ڇا؟ اماڻي خدا کي به مڃ. مڃ کڻي خدا کي به. مون سميت هن ويچاري مٿان به رحم جي نظر رک. مان ته هميشه ئي چوندي آهيان. ته توکي مون کان وڌيڪ هاڻي ٻيا مٺا لڳي ويا آهن. پر ياد رکجانء، تون پڇتائيندين، ضرور پڇتائيندين. ها باقي پڇتايان ته مان هاڻي به اٿو. جڏهن منهنجي حسنا مري وئي نه، تڏهن ئي مون کي ڳوٺ ڇڏڻو هيو. مون ڳوٺ نه ڇڏي ڪري وڏي غلطي ڪئي. هون به هن ڳوٺ ۾ منهنجا سڄڻ ٿور دشمن گهڻا آهن. اڳي هن ڳوٺ جا ماڻهو نرم دل هيا، پر هاڻي پٿر دل بڻجي ويا آهن. پٿر دل بڻجي ويا آهن ۽ پٿر دل ماڻهن جي وچ ۾ اسان جهڙي ميڻ جي ماڻهن جي ڪا به ضرورت ڪونهي. مان ته اڃا اڳتي ئي پڇتائيندس ابا. برابر پڇتائيندس. جيڪڏهن ربو مون کي هٿ اچي ويو نه ته ان کي وڻ سان ٻڌي لٺين جي اهڙي ته مار ڏيندومانس جو اهو سنگهار کي پيرن تي ڪري ان کان معافي وٺي تر ئي ڇڏي هليو ويندو. بندوق مون کي ڏي ڍولو. سگهار! پٿر دل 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 پٿر دل. خبر ئي نٿي پئي ته اسان جا دشمن ربو ۽ دودي وارا الائي ڪهڙي ٻر ۾ وڃي لڪا آهن. شيرل، دودي جي ڀاء ماستر سالڪ کي ته سٽڪو ڏنو آ. باقي هاڻي ربوء کي رهڙي ڏيڻ لاء ڪا سوچ سٽڻي پوندي. دادن، جيڪڏهن ربو مون کي هٿ اچي ويو نه ته ان کي وڻ سان ٻڌي لٺين جي اهڙي ته مار ڏيندومانس جو اهو سنگهار کي پيرن تي ڪري ان کان معافي وٺي تر ئي ڇڏي هليو ويندو. ها شيرل، ربوء سان جيسيتائين اها جٺ نه ڪنداسين، تيسيتائين ربوء جي اها مڳي نه مرندي. ها شيرل، ربوء کي اهڙي سيکت ڏينداسين، ربو ياد ڪندو. شيرل، ربوء جا واڄٽ وڄائي ڇڏينداسين، ربو ائين گم ٿي ويندو، جيئن عيد کان پوء عيد جو چنڊ گم ٿي ويندو آهي. انهيء ربوء کي چنڊ سان ٿا ملايو. ربو چنڊ ناهي، چنڊو آ چنڊو. ۽ ريسن جي حويليء تي لڳل ڪارو داغ آ. ان ڪاري داغ کي ريسن جي حويلي مان ڌوئي ائين صاف ڪندس جو ريسن جي حويلي چنڊ جي چانڊوڪي جيان چمڪي پوندي. ها داد نه ربوء کي گڏجي اهڙي ته ڦيهه ڏينداسينس جو انهي ربوء جون سڀ چالاڪيون چٽ ٿي وينديون، وائڙن وانگر وڦلجي ويندو. ڇو ته شيرل شينهن آ شينهن، ۽ شينهن جڏهن گجندو آ. ته دشمن کي لڪڻ جي جاء به هٿ ڪانه ايندي آ. دودا دشمن سالار ماستر سالڪ تي حملو ڪري منهنجي لاء ڄڻ ته خطري جي گهنٽي وڄائي ڇڏي آهي. هاڻي مون وٽ ايترو وقت به ناهي بچيو جو ويهي سوچيان. ته ماستر سالڪ جي پلاند ۾ مون کي تمام جلد سالار سنگهار، دادن يا شيرل مان ڪنهن نه ڪنهن کي مرڙينگ ضرور ڪرڻو پوندو، نه ته ڳوٺ وارا سمجهندا ته دودو لڪي ڪوئن وانگر ويهي رهيو آهي. مان دشمنن جا پگهر ضرور وهائيندس. ضرور، ڇو ته دودو دڙڪو نه، دهمان نه، دهشت جو نانء آ، دهشت جو. مان ڪاموري سان پرڻي کان پوء باک سان پرڻو ڪندس. ۽ بعد ۾ سالار خان جي سموري ملڪيت ڦٻائڻ لاء سالار خان جو به سر چٽ ڪندس، ڇو ته مصيبت جو ٻيو نالو وارث خان آهي. وارث خان جيڪڏهن وسي ته وڏ ڦڙو، ڪرڪي ته قهر ئي قهر. اسلام عليڪم. وعليڪم السلام وي بک. باقي توهان جي وڏي حياتي آهي. هينئر مان توهان جي باري ۾ ئي سوچان پيو. اڇا منهنجي باري ۾؟ اها ته منهنجي خوشنصيبي آهي. باقي اها تنهنجي خوشنصيبي آهي جو مان تنهنجي باري ۾ سوچان پيو. اڇا ته پوء ٻڌايو ڇا سوچيو اٿئي؟ مون تنهنجي لاء اهو سوچيو آهي ته هاڻي تون هتي ئي رهندين، هن گهر جي مالڪياڻي بڻجي. سچ؟ ها سچ. ڏس سوٽ وارث خان، مان جيجا جي ۽ تنهنجي دل سان عزت ڪندي آهيان، ڇو ته توهان مون کي لاوارث هوندي به پنهنجي جيء ۾ جايون ڏنيون آهن. ها باک، جيڪي ماڻهو جيء ۾ رهڻ جي لائق هوندا آهن، انهن ماڻهن کي جيء ۾ جايون ڏبيون آهن. اهو وارث خان جو اصول آهي. هتي تون محفوظ آهين. توکي ڪوسو واء نه لڳندو. اگر ڪنهن به توکي تڪليف ڏيڻ جي ڪوشش ڪئي ته ان کي مان زنده ڪونه ڇڏيندس. اهو وارث خان جو توسان واعدو آهي. ڇو ته مصيبت جو ٻيو نالو وارث خان آهي. وارث خان جيڪڏهن وسي ته وڏ ڦڙو، ڪڙڪي ته قهر ئي قهر. ڪانڀوري ڀيڻ، تو مان اها اميد ته نه هئي ته تون مون سان هڪ ناڪاره، احسان فراموش، خود غرض شخص جي ڪري اهڙي بي شرميء جو مظاهرو ڪندينء. مون کي تنهنجي ان لهجي تي وڏو افسوس ٿيو آهي. پر ڪاموري، مان ڪڏهن به توکي نقصان نه ڏيندس، ڇو ته ڇو ته تون مون کي ڏاڍي پياري آهين. جيئن ڀينرن کي ڀائر پيارا هوندا آهن، تيئن تون به ڀيڻ مون کي ڏاڍي پياري آهين، ڏاڍي پياري آهين. معنيٰ ته اها ڳالهه آ. ها يار چنيسر، باک کي لڪائڻ واري سڄي ڪهاڻي رئيس کي خبر پئجي وئي آهي. پوء ته رئيس تپيل هوندو. ها يار، رئيس صفا باهه لڳو پيو آهي. مون به کيس اهڙو مطمئن ڪيو آ، ڄڻ باهه تي پاڻي هاريو. بس، مان رڳو ٺيڪ ٿيان. ان محراب کي زنده ڪونه ڇڏيندس. تون محراب جو فڪر ڇڏ. مون به اهڙو پلاند ڪيو اٿمانس، جو موهه ناهي، عضوا ضرور کريا هوندس. نه ڀورا نه، تون هن کي مارين ها نه ته منهنجو هانء ٺري پوي ها. ان وقت مون کي محراب کي مارڻ کان وڌيڪ تنهنجي زندگي بچائڻ جو فڪر هيو. اگر مان محراب کي مارڻ جي چڪر ۾ پوان ها نه ته تنهنجي جسم جي سڄي رت وهي وڃي ها ۽ تون نه بچين ها. ڀورا، تون منهنجو دوست نه پر ڀاء آهين، ڀاء. تنهنجا ته منهنجي مٿان احسان آهن. نه يار چنيسر، سنگت ۾ ڪهڙا ليکا، سنگت سان سر لڳي، يارن تان ته سر به قربان. ڀورا، تو تان ته منهنجي جان قربان. تون منهنجو دوست آهين، ڀائرن کان وڌيڪ تون منهنجو دوست آهين. ڀيڻ، ڪاڏي ٿو وڃين؟ ادا، مون اڄ هڪ فيصلو ڪيو آ. فيصلو؟ ڪهڙو فيصلو ڪيو اٿئي؟ ادا، مان ان وارث کي اڄ زنده ڪونه ڇڏيندس. ادا، اهو ظلم نه ڪر. اهو نه ڪر، مون کي ڏي بندوق. ڇڏ ادا، مان چوان ٿو ڇڏ مون کي. مان چوان ٿو بندوق مون کي ڏي. ڇڏ. نه ڇڏيندم. هٿ ڪڍ. بندوق مون کي ڏي ڍولو.